بسم الله الرحمٰن الرحيم. اول نام الله جو، جو ڏيهن جو ڏاتار، ڏيئي نه پچاري پار، مڙنيا مهربان گهڻو. الف لام ميم ذلڪ الڪتاب لا ريب فيه. الف لام ميم جي پرور کي پروڙ، ليک اهو ئي لوڪ ۾، منجهس شڪ نه مور. هدي للمتقين. ڪارڻ ڪريائتن جي، هدايت حضور. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. جي پر پٺ مڃين ۽ پوريون پڙهن نمازون نور. ۽ تنهن زر مان ڏين ضرور، جو ڏات ڏنوسون انهن کي. والذين يؤمنون بما انزل اليك وما انزل من قبلك وبالآخرة هم يوقنون. ۽ جي مڙئي مڃين جو توتي اتاريوسون، ڪي توهان اڳ، پڪ رکن پرلوڪ جي، جو اڃا اڳتي جڳ. اولئک علی ھدی من ربهم واولئک هم المفلحون. اهي سندن سائينء کان مٿي سئين دڳ. ۽ اهي سوڀون سوين لڳ، ماڻڻ وارا مورهين. ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. جي ڦريا ڪون فرمان، ساڳي آهي انهن مٿي، ته ڏين توڻي نه ڏين، ڪو خوف انهن کي خان. ختم الله علي قلوبهم وعلي سمعهم وعلي ابصارهم غشاوة ولهم عذاب عظيم. سيل سندن سيل ڪيا، هنئي مهر منان، ۽ اٿن ڪنن ۽ اکين تي، پردا ڪي پنهان. ۽ ڀنڀٽ بي گمان، آهي وڏو ڪو انهن لاء.